واذا يعني انت صار لك 15 سنة متزوج، شنو يعني؟ غير تقول لها يابا ترى انت زوجتي، انت كذا، غير اكو حكي كذا. هي مكنكه وانت مكنكي، شلون يعني؟ كل واحد بعالمه عايش، وين المودة؟ انت حاير بموضوع وهي حايره بموضوع، ولا خلاص على مود الجهال، يعني على مود الاطفال، ولا ماكو شيء. سب ويغلط ويشتم ويهوس وكذا، بس هو بس. قيل ان المودة من المراة والرحمة من الرجل، يصيرن اثنينات بالعكس، يعني اثنينات من الطرفين هم يصيرن موده. يعني يا اخي اكو فصاح عن المحبة بين الطرفين، بس رحمه يعني ان لا يكون الانسان جبارا شقيا. هذا نفسه كان بالشارع موسى بن عمران، هذا بالبيت تدري كان فرعون. ولذا في القرآن الكريم لما يوصف بين الرجل والمرأة يقول وجعلنا بينهم شنو؟ مودة ورحمة.